عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا في الدرس 15 من دروس الاستماع، تقوية مهارة الاستماع والتكلم باللغة الفرنسية. إذن في هذه الدروس أو دروس الاستماع ستتعلمون فن الاستماع، مهارة الاستماع، وستعلمون أيضا أطفالكم. علموا أطفالكم مهارة الاستماع للغة الفرنسية، يعني أنه سيفهموا كل ما يقال سواء في القسم أو في البرامج أو مسلسلات أو أخبار. إذن قبل أن أبدأ الدرس مشاهدينا الكرام، من أراد مشاهدة جميع قوائم برنامج تعلم اللغة الفرنسية أو من أراد تعلم اللغة الفرنسية في 3 أشهر، فيكفيه الضغط على الروابط أسفل الفيديو أو في خانة الوصف، أو الضغط على لا لونغ فرونسيز، وسيجد قوائم تعلم اللغة الفرنسية في 3 أشهر. إذن سأبدأ الدرس. هذا الدرس سيكون عبارة عن روتين كوتيديان، أي الروتين اليومي أو الروتين الصباحي لنانسي. الروتين الصباحي لنانسي، مثلا لو ماتان الصباح. يمكنكم الآن أن تقفلوا أعينكم وسأقرأ الجملة وستلاحظون هل تستطيعون فهم ما قلته أم لا. Le matin, Nancy se lève à 6h ou 6h30. C'est assez tôt pour elle. Elle prend sa douche et elle s'habille. إذن افتح عينيك أو افتحي عينيك. Le matin, Nancy se lève à 6h ou 6h30. أو نقول demi. هناك من يقول et demi وهناك من يقول et demi. Et demi, si assez tôt pour elle. Le matin, الصباح. Le matin. Le matin. Matin. Le matin, Nancy se lève à 6h. 6h. Le matin الصباح نانسي وهو اسم. نانسي se lève تنهض. se lève تنهض à 6h على الساعة 6. ou تعني أو 6h30. 6h30 أي 6h 6 et و demi نصف أي 6 والنصف. C'est assez tôt pour elle. إنه باكر شيئا ما. tôt باكر pour elle لأجلها. assez بما فيه الكفاية. C'est assez tôt pour elle. إنه باكر بما فيه الكفاية، يعني سيكفيها الوقت لتقوم بالمكياج أو مثلا الإفطار أو وما شابه. إذن le matin, Nancy se lève à 6h ou à 6h30. C'est assez tôt pour elle. C'est assez tôt pour elle. إذن le matin, Nancy se lève à 6h ou à 6h30. C'est assez tôt pour elle. إذن le matin هو الصباح. le soir هو المساء. le soir المساء. le matin الصباح. إذن سأكمل كتابة الفقرة. Elle prend sa douche. Je prends ma douche يعني استحم. استحمام خفيف. le douche استحمام خفيف. Elle prend sa douche أي استحمت. أخذت حمام. Elle prend sa douche. Prend هو le verbe prendre au présent. Je prends
أخذ tu prends تأخذ il prend يأخذ elle prend تأخذ sa douche أي حمام خفيف أي أننا سننهض في الصباح على 6 أو 6:30 وهذا باكر بما فيه الكفاية. elle prend sa douche أي تأخذ douche sa douche. elle s'habille et elle s'habille et elle s'habille et elle s'habille أي تلبس ثيابها تلبس ثيابها. إذن elle prend sa douche et elle s'habille. elle prend sa douche أي أخذت douche أو استحمت. elle s'habille أي لبست ثيابها. إذن le matin Nancy se lève à 6 heures ou à 6h30. C'est assez tôt pour elle. Elle prend sa douche et elle s'habille. سنستعمله ensuite. Elle prend son petit déjeuner. Ensuite أيوة بعد ذلك ensuite elle prend عيدوا معي نطق الكلمات والجمل. elle prend أخذت son petit déjeuner أي وجبة الإفطار le déjeuner الغداء petit déjeuner الإفطار le dîner العشاء. إذن ensuite elle prend son petit déjeuner. Le matin, Nancy se lève à 6 heures ou à 6h30. C'est assez tôt pour elle. Elle prend sa douche et elle s'habille. Ensuite, elle prend son petit déjeuner. يمكن أيضا أن نقول تقرأ قليلا عندما تأخذ إفطارها. مثلا الجرائد مجلات وما شابه. Pendant son petit déjeuner, elle lit un peu. Elle écoute la radio. إذن استعملنا ensuite واستعملنا أيضا pendant لنربط بين الجمل. هناك مشاهدينا الكرام من إذا أراد أن يتكلم هناك أشخاص إذا أرادوا أن يتكلموا لا يستطيعون الربط بين الجمل أو إذا أراد الكتابة يمكنه كتابة جملة واحدة ويتوقف القلم. إذن هناك كلمات للربط بين الجمل. بداية يجب أن تعرف هذه الجملة مثلا ensuite وقد ذكرتها في الدروس السابقة ensuite pendant ensuite يعني وبعد ذلك pendant يعني أثناء القيام بالشيء ensuite بعد القيام بالشيء و pendant أثناء القيام بالشيء. إذن pendant son petit déjeuner أي أثناء الإفطار elle lit un peu أي تقرأ قليلا. elle lit un peu. elle écoute la radio. elle écoute أي تسمع. elle écoute la radio. elle lit. elle prend هي كل أفعال prendre au présent. lire au présent. écouter au présent. إذن elle écoute la radio. elle lit un peu. سأقرأ وسأكمل الفقرة. إذن le matin Nancy se lève à 6 heures ou à 6h30. C'est assez tôt pour elle. Elle prend sa douche et elle s'habille. Ensuite, elle prend son petit déjeuner. Pendant son petit déjeuner, elle lit un peu et elle écoute la radio. استعملنا ensuite واستعملنا pendant. الآن سنستعمل après son petit déjeuner
après son petit déjeuner أي بعد إفطارها elle s'occupe de ses plantes vertes. Elle s'occupe de ses plantes vertes. Après son petit déjeuner, elle s'occupe de ses plantes vertes. أي بعد إفطارها son petit déjeuner, elle s'occupe أي تنشغل de ses plantes vertes بأعشابها الخضراء أو ما زرعته من نباتات les plantes النباتات vertes الخضراء. سأحاول أن أكتب النص وبعد ذلك سأشرح. Ensuite سأستعمل أيضا ensuite elle se prépare pour partir au travail. Ensuite أي بعد ذلك elle se prépare. Elle se prépare أي تعد نفسها pour partir لتغادر au travail إلى العمل أو لتذهب إلى العمل. لتغادر إلى العمل أو لتذهب إلى العمل. partir هو الفعل يغادر au travail إلى العمل. Ensuite elle se prépare pour partir au travail. Elle se brosse les dents. Elle se maquille. Elle mit son manteau. إذن elle se brosse les dents. Je brosse les dents. أغسل أسناني بالفرشاة. هي elle se brosse les dents. تغسل أسنانها بالفرشاة. Elle se maquille أي تضع المكياج. Elle se maquille تضع المكياج. Elle met son manteau أي تلبس المانتو. المانتو هو المعطف. المانتو هو المعطف. إذن elle se maquille. Elle met son manteau. Elle part au travail. Et elle part au travail وتذهب إلى العمل. Et elle part au travail وتذهب إلى العمل. Elle part de chez elle à 7h15. À 7h15. يعني elle part au travail. Elle part au travail تغادر إلى العمل أو تذهب إلى العمل. Elle part تغادر من منزلها من عندها chez elle من عندها على 7h الساعة 7 كار ربع 15 دقيقة ربع أي 7:15. إذن سأشرح لكم بالضبط ما استعملته هنا من أفعال. هنا se lève فعل. Le matin Nancy se lève à 6h ou 6h30. C'est assez tôt pour elle. Elle prend هذا فعل verbe. Elle s'habille هذا فعل. Ensuite elle prend son petit déjeuner. Elle prend فعل son petit déjeuner. Pendant son petit déjeuner elle lit. يعني مجموعة من المفردات تتعلمونها زيادة عن مهارة الاستماع والقراءة. Elle écoute un peu. Elle écoute la radio. Après son petit déjeuner, elle s'occupe de ses plantes vertes. Ensuite, elle se prépare pour partir. نقوم بالصرف partir هو فعل. Au travail, elle se brosse les dents. Elle se maquille. هي مجموعة من أفعال مصرفة. Elle met le verbe mettre au présent. Elle part le verbe partir au présent. Elle met son manteau. Elle part au travail. Et donc elle part de chez elle. Elle part de chez elle à 7h15. Et donc le matin Nancy se lève à 6h ou à 6h30. C'est assez tôt pour elle. إذن الفعل se lève prend. Elle prend. Elle s'habille. هذه الأفعال المصرفة يمكنكم أن تستعملوها في
أي وقت تريد أن تكتب روتين اليومي باللغة الفرنسية يمكنك أن تستعمل هذه الأفعال. إذن سنتكلم عن الأشياء التي استعملناها للربط بين الجمل. استعملنا ensuite واستعملنا pendant، وأيضا استعملنا après ensuite مرة أخرى تعني وبعد ذلك، قمنا بهذا وبعد ذلك قمنا بهذا. يعني استعملنا ensuite و pendant و après. ensuite تعني بعد ذلك، pendant تعني أثناء، après تعني وبعد، après وبعد، avant قبل، après بعد، avant قبل، après بعد. إذا مشاهدينا الكرام سأقرأ لكم قراءة عادية. Le matin, Nancy se lève à 6h ou à 6h30. C'est assez tôt pour elle. Elle prend sa douche et elle s'habille. Ensuite, elle prend son petit déjeuner. Pendant son petit déjeuner, elle lit un peu. Elle écoute la radio. Après son petit déjeuner, elle s'occupe de ses plantes vertes. Ensuite, elle se prépare pour partir au travail. Elle se brosse les dents. Elle se maquille. Elle met son manteau et elle part au travail. Elle part de chez elle à 7h15. مشاهدينا الكرام، بهذه الدروس يمكنكم أن تتعلموا كيف تقووا مهارة الاستماع. يعني عندما تسمعوني أقرأ لابد أنك سمعت الكلمة سواء خطأ بشكل خطأ أو بشكل صحيح. إذا مشاهدينا الكرام، المرجو أن تتابعوا الدروس من الأول. تابعوا الدروس من الأول، سواء دروس القواعد أو دروس الحوارات أو دروس تعلم اللغة الفرنسية بالصوت والصورة أو دروس الاستماع. خذ درس مثلا من القواعد ودرس من الحوار ودرس، وأنت تتابع معي الدروس لكي تتعلم اللغة الفرنسية في 3 أشهر. وأشكركم مشاهدينا الكرام على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو مع الأصدقاء والأحباب لتعم الفائدة، وذلك بالضغط على مشاركة أو بارتاجي وهي أسفل الفيديو مباشرة. ويمكن لمن التحق بنا مؤخرا أن يجد جميع الدروس أو قوائم تعلم اللغة الفرنسية في 3 أشهر بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، أو الضغط على لا لونغ فرونسيز والضغط على بلاي ليست أو القوائم، أو بالضغط على إي وسط الدائرة في أعلى الفيديو على الجهة اليسرى، أو الضغط على القائمة التي تظهر أمامكم مباشرة. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.